عمري کي انهن کي خبر آهي، نالي جي خبر ناهي مون کي. ڇا چوي ٿو توهان کي؟ مون کي چيائين ڀلي زرداري کي گهرائي به ڪجهه نٿو ڪري سگهي. بهرحال عهدي وارا ويٺا آهن توهان کي ڪم ڪري ٿا ڏين. جي ته ڇا مسئلو آهي؟ سائين چوٿون پنجون ڏينهن اچي ٻار موٽي ٿا وڃن. ٺيڪ. ان کان وري لکن ٿا خوراڪ ناهي وري هي مسئلو آهي پنهنجي فرمائش تي هلائين ٿا. فرمائش تي هلائين ٿا ڪير آهي اڳلا؟ اٺون ڏينهن آهي سومرو چئي ٿو ڀلي زرداري کي گهرايو ڪجهه به نٿو ڪري سگهي. هلو. ادا بس هاڻي خوش؟ ها بس ٿي ويو ڪم؟ ها سائين مهرباني سائين توهان جي جو توهان آيو سائين ڪم ٿيو. سومرو ٿو چوي پيو جي زرداري اچي به ڪجهه نٿو ڪري سگهي. بهرحال هاڻي توهان جو ڪم ٿي ويو صحيح آ. سائين توهان جي مهرباني هتڙي اسان پنجون ڇهون ڏينهن اچون ٿا. ننڍا ٻار ٻاهر ايترا ٻار ذليل ٿا ٿين صبح کان وٺي اچي ويٺا آهن اٺين بجي کان وٺي هن مهل تائين هاڻي ٽيم گهڻو ٿيو آهي 3 ٿا ٿين. 3 بجي تائين ٻار ننڍڙا ذليل ٿا ٿين پريشان بک تي پنهنجي فرمائش تي هلائين ٿا ته اهو معنيٰ اها به آهي ته پنهنجي فرمائش تي جيڪو آهي سيڪورٽي پئسن جي گهرج ڪري ٿو ڪنهن کان 100 ڪنهن کان 200 اهو ئي معنيٰ پئسا وٺي پوء ٿا ڪم ڪن. پنهنجي فرمائش تي ڪم هلائين ٿا باقي اسان صبح کان وٺي اٺ اڄ پنجون ڇهون ڏينهن اچون ٿا هن تي ڊيٽ ڏسو ايڪويهين تاريخ هن تي لکيل آهي ايڪويهين تاريخ اڄ پنجون ڇهون ڏينهن اچون ٿا موٽي ٿا وڃون روز نه خوراڪ نه آهي خوراڪ نه آهي. نه ڏين ته اهو ڀلو آهي جا بند ڪن. اهڙي ڏاڍي ٿا ڪن اها به ماڻهوء جي بي عزتي آهي ائين هوندو آهي هروڀرو ڏين ٿا ڏاڍي ٿا ڪن ڀائن سان. اهو بابو ڪير آ رمضان. نه ڀمائن سان ڏاڍي ٿا ڪن مايون رمضان اهو سومرو آ رمضان جو. پرچيون وٺي اندر تائين بند ڪرن ٿا سفارت تي هلائن ٿا پنهنجو بس کيسي ۾ پرچي انهن جا پيا آهن.